بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين تلاميذ السنة الثانية إعدادي مرحبا بكم مرة أخرى في تصحيح آخر المراقبات المستمرة فيما يخص مادتي الفيزياء والرياضيات. في هذا الفيديو إن شاء الله سأصحح معكم المراقبة المستمرة الثانية الدور الثانية المتعلقة بمادة الرياضيات والتي تهم درس المعادلات ليكواسيون درس الترتيب والعمليات اوردر اوبيراسيون والمثلث قائم الزاوية والدائرة وكذلك مباراة فيثاغورس وجيب تمام زاوية حادة الجزء الاول المتعلق بالجبر اذا بروميرمون ريزودر لي ايكواسيون سويفونت اون ا سي ايكواسيون بروميير ايكواسيون دوزيام ايكواسيون troisième équation, quatrième équation et cinquième équation. حاولت ندير لكم جميع الحالات اللي درستو وشفتو في القسم. يا بخي عندنا واحد البروبليم ان سامبل بروبليم يعني اللي كيتعلق بليزاج. الوغ سمحوا لي هنا في حتى درت التصحيحات كتبت لكم الكونترول ما كتبانش لكم كتبه مزيان ولكن في التصحيح راه كاين كتبه. من بعد عندنا البارتي ديال الترتيب والعمليات. الوغ ليكزارسيس 2 x y de nombres rationnels tels que غنقارنوا x و y من بعد نستنتج واحد المقارنه ديال x plus 20 plus 20 وعندنا ثاني في البارتي الثانيه عندنا كيعطونا واحد ليكسبريسيون واللي خصنا من بعد نمونطريو عطاونا a هنا عندنا a اصغر من 3 و b اكبر من 11 من بعد خصنا نبينوا ان 2a plus 1 inférieur égal à 5 وعندنا هنا موان 3b موان 7 انفيرو و ايكالا موان 40 اللي عندنا في ليكزارسيس نيمو 3 عندنا x y دو نومب راسيونيل تيل كو هنا عندنا لونكادرومون x محصورة ما بين موان 1 سير 2 و موان 1 سير 3 y كومبري اونتر 5 سير 7 و 4 سير 3 اون فا انكادر ان شاء الله 2x y موان 5 2x بلس 3y و x موان y ودابا نخليكم مع التصحيح إذن بسم الله نبدأ. Alors, أولا on a 3x plus 7 égal à 2. Alors 3x égal à 2 moins 7. لأننا كما كنعرفو في les équations l'équation كتكون من deux membres membre de gauche et membre de droite. هنا في l'équation خصنا نلقاو القيمة ديال هاد الانكون اللي هو x وهنا عندنا في هاد الممبر عندنا 3x plus 7. Alors هاد 7 et 3 خصنا نتخلصو بيهم تخلصو منهم ولكن كيفاش بروميرمون خصنا نتخلصو من لي تيرم راه عندنا هاد 7 هي اللي خصها تمشي للمومبر الثاني مومبر دو دووات مع تغيير الاشاره يعني الا كانت عندنا بلس 7 كنديرو لوبوزي ديالها موان 7 الوغ 3 اكس ايكالا 2 موان 7 سيتادير كو اكس ايكالا 2 موان 7 هي موان 5 نو جو كرو 3 اكس باقي ما حيدش 3 يلا غنمشي نغير به هاد ليكسبريسيون فوالا ايكال هنا دابا غنخلو غير x الوغ وهنا غتبقى موان 5 الوغ هاد 3 هادي غنحيدوها باش نحيدوها غنديروها نديرو لانفيرس ديالها يعني غنقلبوها غتولي في المقام ونديرو موان 5 سير 3 اي لا سوليسيون دو ليكواسيون L'équation numéro 2. Alors on a 7x moins 3 égale 11x plus 5. Voilà, c'est maintenant deux membres. Membre de gauche et membre de droite. Bien. On a 7x moins 3 membre de gauche et on a 11x plus 5 membre de droite. Voilà, qu'est-ce qu'on a fait ? On a fait que les limites sont x, sont les limites de l'imen, ou les limites de x sont les limites. Alors on a un mot qui est moins 3, c'est là, ou 11x, c'est là. Alors, il y a 7x. Alors, 7x. 7x. Ou on dit 11x. Il y a moins 11x. Il y a un terme. Il y a un terme. Mais il y a un terme avec le membre qui fait. Il y a un lesser, le même, le même, le même. Il y a l'opposé de l'autre. Alors, 11x, tu dis moins 11x. هنا كانت عندنا 5 نخلوها 5 وغندير دا موان 3 اللي غتولي بليس 3 ايكال
la simplification, 7x moins 11x. L'athéna, la somme de nombres de différents signes. Alors, je prends le signe de celui qui est la plus grande distance à 0. يعني 7 ناقص 11 نخليها ناقص لان 11 كبر من 7 وكندير لا ديفيرونس بيناتهم اللي هو 4 او اكس طبعا غتبقى وعندنا هنا 5 بلس 3 هي 8 فوالا اذا حنا وصلنا بحال هذه المرحله اللي خصنا نحيدوا هذا الاكس هذا 3 هذا 3 غنمشي نديرها ندير لانفيرس ديالها حتى هنا خصنا نحيدوا هذا 4 اللي عطينا اكس ديما هنا هذا 4 ولا ديك موان 4 ولا 3 سو سون دي فاكتور الفاكتور يعني المضروب كندير الطرف الثاني كنقسم عليه ولا كندير الانفيرس ديالو الوغ هي 8 هي 8 سير موان 4 ونقدر نبسطها اول حاجه هي الاشاره طلع الفوق و8 مقسم على 4 هي 2 وما نساوش لا فراز موان 2 اي la solution de cette équation. L'équation numéro 3, on a des nombres rationnels. 2x, ou bien 2 sur 3x, plus 5 sur 4, égale 8 sur 3x, moins 1 سير 4 الوغ فهاد ليكواسيون باش نديرو لا سوليسيون ديالها اول حاجه هي كنتخلصو من المقامات يعني اول خطوه هي خصني نوحد المقامات باش نتخلص منهم كيفاش الوغ هذا المقام عندنا 4 دينوميناتور 1 2 3 4 كنقلبو على لي ديفيرون الوغ عندنا غير 3 4 الوغ شنو غندير خصني نوحد المقام ما بين هاد 3 و 4 فوالا يعني نعاود نكتب هذوك لي فراكسيون كاملين هنا 3 في 4 هي 12 الوغ المقامات كاملين غيولوا 12 ونبدا 3 تميتيبليت في 4 الوغ 2 في 4 هي 8 اكس 4 تميتيبليت 3 الوغ 5 في 3 هي 15 3 هنا ضربات في 4 الوغ 8 في 4 هي 32 اكس 4 ضربات في 3 الوغ 1 في 3 اللي هي 3 الوغ مني كنوحد المقام اول خطوه كنقوم بها هي كنتخلص من هذاك المقام كومون ندبر عليهم وكنكتب لي نيميراتور الوغ هي 8 اكس بلس 15 ايغال 32 اكس موان 3 دابا لاحظتوا رجعنا بحال هاد ليكواسيون اللي كان فيها في المومبر دو غوش عندنا دو تيغ في المومبر دو دغوات عندنا دو تيغ الوغ غنجيب هاد 11 اكس هنا وندي ناقص 3 لي حتى هنا نفس الطريقة بقات عندنا في المومبر دو غوش 8 اكس بليس 15 مومبر دو دغوات عندنا 32 اكس موان 3 الوغ هاد 32 اكس غتجي هنا و 15 غتجي لي الوغ هي 8 اكس موان 32 اكس لان ناقص ندير لوبوزي ديالها وعندنا هنا كانت ديجا موان 3 اللي غندير عليها 15 ولي موان 15 اللي غتعطينا 8x موان 32x تعطينا 24x وعندنا 32 كبر من 8 الوغ نخلي موان الوغ موان 24x وهنا عندنا موان 3 موان 15 هي موان 18 الوغ بجوجهم سالبين اشارة غتمشي الوغ x ايكالا موان 18 سيغ 24 وممكن نبسطها كيتقسمو على 6 بجوجهم تعطيني سي با موان 18 الوغ هاد الناقص مشات مع هاد الناقص بقالنا 18 نخليها لكم ماشي مشكل ناقص موان 18 موان 24 الوغ شنو قلنا غنقسمو على 6 تعطينا موان 3 الموان غتمشي مع الموان تبقى عندنا هنا 3 وهنا تبقى عندنا على 6 تبقى 4 الوغ هي 3 سير 4 وما نساوش لا فراز لا سوليسيون دو سيت ايكواسيون اي 3 سير 4 مانتونو ليكواسيون سويفونت On a 3x moins 5 plus sur 3 plus ou bien moins 5x plus 1 sur 6 égale 7x moins 2 sur 3 plus 5 sur 3. Alors que maintenant l'équation précédente, mais qu'on a des nombres rationnels, c'est la première chose qui est le Alors quand je fais le maqam, on dit 4 dénominateurs, les 3, 6, 3, 6. Quand je verrai les différents, alors qu'il y en a 3 et 6. وما نساوش ان 6 راه ملتيبل دو 3 الوغ غير هاد 3 اللي غنملتيبليها في 2
ام اس تيس غادي تبقى. اول حاجه الو واش ما نطورش لكم، نوقف لا فيديو من بعد غنكمل لكم. اذا لاحظوا معايا، قلت لكم ان المقام واحد هو 6، لان 6 مضاعف ل 3 و 6 ملتيبل دو 3. الو شنو ندير في هذا الكا؟ ما غنزرفش بحال ديك المره الاولى، اذا جيت مباشره وضربت هنا غادي غير نعمل. الو قلنا 6 ملتيبل دو 3، الو غير فو ملتيبل 3 بار 2، 3 بار 2 و 3 بار 2، اللي عطينا في المقام الجديد هو 6. هنا كان واحد المقام باش نخلصوا منه، باش نرجع دوك الاعداد اعداد طبيعيه. الو ملي غنضرب 3 في 2 خاصني حتى هذا كامل يتضرب في 2. الو عوض ما ندير انا 6 اكس ناقص 10 ممكن نمشي غير نعمل 2 3 اكس. هنا كان هذا 6، الو ما تغيرتش حتى هذا ما غيتغيرش. عندنا 3 ضرب عطاتنا 6 حتى هذا 7 اكس ضرب 3 عطاتني 6، الو حتى النيميراتور ديالها غيتضرب في 2. هنا عملت بها، وهنا كانت عندنا 3 تملتيبيات في 2 عطاتنا 6، الو 5 فوا 2. ملي قلت كان واحد المقام اش كندير؟ كنباريل، يعني كنحيدو صافي. دابا شنو غندير؟ غنكتب لي نيميراتور بوحدهم، ولكن رد البال. الو هنا ملي كيكون عندي داك نيميراتور مركب، يعني مفيش ان سول نومبر، كنلقى فيه واحد دو تيرم ولا تخوا تيرم، خصني نرد البال هو هاد الفراكسيون هادي باش نسبق واش البليس ولا موان. الو هادي اصلا عملنا ماشي مشكل، هادي عملنا ماشي مشكل، هادي غير بوحدها ماشي مشكل. الو كيبقى عندنا المشكل في هادي دو نومبر او بيان دو تيرم، وهاد الفراكسيون هادي مسبوقة بناقص. الو خصني منين نحيد الفراكسيون، يعني منين غنكتب هادي هي اون دينوميناتور، خاص اونتخ بارون ولا سين، لان الفراكسيون ناقص، اما غندير ناقص 5 ناقص 1 او بيان موان 40 بلس 1. اللي غتعطيني 2 فاكتور دو 3 اكس موان 5، اذا ما غيرت والو، موان 5 اكس موان بارونتيز 5 اكس بلس 1. وقلت لكم انا درت البارونتيز لان عندي الفراكسيون هنايا، هنا الفراكسيون مسبوقه بناقص، الو خصني نغير الاشاره ديال هادو بجوج ولا نديرهم اونتر بارونتيز. وهنا غتعطيني 2 فاكتور دو 7 اكس موان 2، ما غيرت والو، وانا كندير غير 2 فوا 5 درت ليها 10. الو شنو غندير دابا؟ غنحاول نشر، يعني غندير ديفلوبمون، يعني غنتخلص من دوك لي بارونتيز وندير ديفلوبمون ومن بعد نبسط. Alors, regardez, 2 fois 3x, il y a 6x, 2 fois moins 5, il y a moins 10, moins, dès le parenthèse précédé par le moins, alors je change le signe de chaque terme dans, dans les parenthèses, alors moins 5x, moins 1. L'autre nombre, on a 2 fois 7x, il y a 14x, et 2 fois moins 2, il y a moins 4, et on a 10. D'abord, je vais dire, je simplifie chaque membre, yani, je simplifie de l'oul, 6x, je vais faire 5x, je vais faire 1. و 14 اكس بحدها تبقى و 4 مع 10 اللي غتعطيني 6 اكس ناقص 5 اكس هي اكس، موان 10 موان 0 موان 11 ايكال 14 اكس قلنا تبقى، وعندنا موان 4 بليس 10 اللي عطينا بليس 6. من بعد كما درنا في ليسكواسيون اللي من قبل، هاد 14 اكس غنجيبها هاد اكس و 11 غنديرها عند 6. اللي غتعطينا في دورها x موان 14x، يعني جات هنا تولي نيجاتيف، وعندي 11 ديتا اللي غتولي بوزيتيف. فوالا الوغ x موان 14x، وعندنا هنا كدير نجيب بعدا غتولي بليس 11. من بعد غادي نبسط. الوغ قلنا عطاتنا x موان 14x إيكال 6 بليس 11 إيكال، ماتنو x موان 14x اللي عطينا موان 13x، لأن هنا عندنا واحد. هما ديفيرونسين، الوغ جو كارد سين سيل كي لا بلي غران ديستونس لي هو 14، 14 كبر من واحد، الوغ نخلي الإشارة ديالها، وكندير لا ديفيرونس بيناتهم 14 موان 0 هي 13 إكس، وهنا عندنا 6 بليس 11 بليس 11 اللي هي 17، الوغ إكس إيكالا 17 سير موان 13، اللي قلنا الإشارة نطلعو الفوق، موان 17 سير 13، ومنشوش منسوش لا فخاز هي موان 17 سير 13. Et la solution de la phrase Ramouhima est la solution de l'équation. C'est clair?
Au débat, tu prends une autre halef les équations, il y a x plus 1 facteur de 3x moins 2 égale à x plus 1 facteur de 7x plus 8. Alors, comment résoudre cette équation? Alors, quand je fais la première halef, je vais faire alors, x fois 3x égale à 3x au carré. Alors, l'équation va tourner de deuxième degré, il y a une d'arge ternia. On va mettre le cas de la solution des équations d'arge ternia. Alors, il y a comme les équations d'arge ternia. كتحاولوا تحولوهم دي زيكواسيون من الدرجه الاولى كومون الوغ اول حاجه كتحاولوا تفاكتوريزيو دير لا فاكتوريزاسيون وخص يكون عندك ايغال ا زيرو وحنا عندنا في هذا المومبر دو غوش عندنا برودوي وفي المومبر دو دوات عندنا ان اوت برودوي الوغ غنشد هذه هاد لو تيرم هذا وغنحولو للجهه الاخرى كنغير الاشاره ديالو ماشي الاشاره ديال شاك تيرم هذا كله كيتسمى ان برودوي يعني ان سول تيرم ها هي الاشاره ديالو هي هنا Alors, du positif, on va dire le gel, on va dire négatif. Alors, je vais vous expliquer plus tard. Alors, on va essayer de faire la vidéo. Et je vais vous expliquer plus tard. Alors, on a x plus 1 facteur de 3x moins 2. Et l'autre membre, on a x plus 1 facteur de 7x moins 8, plus 8. Alors, on va essayer de faire le produit, ou bien le terme, ou bien le gel. Alors, كنطابع عليهم نفس الطريقه اللي كندوي لها الوغ هاد 7 ملي غندير الجهه الاخرى ندير موان 7 الوغ حتى هذا كامل هاد لي بونتي بجوج ملي غنديهم للطرف الاخر غنغير هاد الاشاره وغتبقى عندي هنايا 0 الوغ هي x بلس 1 فاكتور دو 3x موان 2 لاحظوا ما غيرت والو الايكال هي وجدت هذا اللي هي موان x بلس 1 فاكتور دو 7x بلس 8 ايكال 0 الوغ دابا شنو كندير الوغ الا قلت لكم نشرنا غتعطينا اكس على بويسون 2 الوغ شنو كندير كنحاولو هنا نفاكتوريزيو يعني كنعملو كنشوف ما بين هاد لي دو برودوي هاد البرودوي هذا وهاد البرودوي شنو هو الفاكتور كومون ديالو وكنعرفو لك عندنا لي بارونتيز كنحاولو نقلبو على البارونتيز كومون بيناتهم الوغ هو اكس بلس 1 اكس بلس 1 الوغ اون فاكتوريز مانتونو الوغ من بعد لا فاكتوريزاسيون الوغ كنا هنا قلنا الفاكتور كومون هو هذا البارونتيز اكس بلس 1 اللي كاين هنا في البرومي برودوي دوزيام برودوي قلنا غنعملو به شنو غيبقى عندنا غتبقى عندنا البارونتيز اللي هي 3x موان 2 قلنا غنديرو اونتر كروشي بارونتيز 3x موان 2 موان وعندنا هنا غتبقى عندنا البارونتيز 7x بلس 8 من بعد كنحيدو هاد لي بارونتيز اللي كاين وسط لي كروشي تعطينا x بلس 1 اللي هو ديما الفاكتور هذاك اللي عملت به غيبقى وهنا غنحيد غير لي بارونتيز تعطينا 3x موان 2 هنا بقات هي علاش ان البارونتيز بوزيتيف وهنايا تغيرات ولات موان 7x موان 8 علاش لان البارونتيز بريسيدي بار لو موان اي ابخي توجور ايكال 0 اي ابخي اون ريدوي او بيان اون سامبليفي الوغ x بلس 1 ايكال 3x moins 7x c'est moins 4x et on a moins 2 moins 8 et moins 10 égale à 0. Alors faites le cas, je vous rends compte. Je vous rends compte. Alors si on a un produit égal à 0, supposons on a A fois B égale à 0. C'est-à-dire que A égale à 0 ou bien B égale à 0. الوغ يعني باش يكون عندي واحد البرودوي كيساوي صفر غنقول لك مثلا عطيني عددين جداء هما يساوي صفر اما غادي صفر في صفر كيساوي صفر ولا خمسة في صفر كيساوي صفر ولا صفر في خمسة كيساوي صفر الوغ حنا كنطبقو هاد القاعدة العامة ماشي اي او يعني يقدر غير هذا بوحدو هو اللي كيساوي صفر ولا هذا كيساوي صفر الوغ هاد لاغيكل هادي هي اللي كنطبقوها على هاد ليكواسيون الوغ خصني ناخد دابا هادوك هذوك لي مومبر دو ليكواسيون اللي هما نقولهم هنا الوغ عندي اكس بلس 1 فاكتور دو موان 4x موان 10 ايكال 0 الوغ عندنا اكس بلس 1 فاكتور دو موان 4x موان 10 ايكال 0 الوغ شنو غندي غندير هاد الفاكتور هذا الوغ اكس بلس 1 ايكال 0 ou bien moins 4x moins 10 égale à 0. Je m'excuse. Ou t'atteignes x. Il y a dire la solution de l'équation en même temps qu'on dit la solution de l'équation. L'atteignes une x égale à 0. Rendez d'un tous les moins 1. Alors on a la solution. On a dit qu'on a la valeur de x. Ou on a moins 4x égale à 0. Rendez d'un moins 10 tous les 10. Alors x égale à 10 sur moins 4, les ratines x égale à
طبعا الإشارة دائما كنطلع الفوق وغنختازلو بيناتهم 2 تعطيني 5 سير 2. اوكي نجبنا ونقول ليكواسيون ادني دو سوليسيون اللي هما موان 1 اي موان 5 سير 2 سون moins 1 et moins 5 sur 2. Alors, on a donné le hal ديال 5 ديال les équations 1 2 3 4 oui 5 واحد 3 و غتبقى لنا بروبليم اللي عليه بوين. Alors, problème بعدا problème somme de son frère يعني مجموع الاعمار ديال انس والاخ ديالو والاب ديالو et 63 ans. Alors, on sait que l'âge de Anas est la moitié, yani de l'âge de son frère, et l'âge de son père est le triple de l'âge de son frère. Quel est l'âge, ou bien détermine l'âge de chacun. Alors, Anas ou l'Akhdiel, l'Abdiel, le jumeau l'Amardiel, c'est 60 ans. Anas, l'Amardiel, est la moitié de l'Amardiel, yani Anas, l'Amardiel, est le nus de l'Amardiel. والعمر ديال خوه هو العمر ديال الاب ديالو الى دو سون بير اي لو تريبل دو لارج دو سون فرير والاب ديالو العمر ديالو كيساوي ثلاثه الاضعاف العمر ديال الاخ ديالو. اون باس مينتونو ا لا سوليسيون بروميرمون اي فو شوازير لانكوني شوا de l'inconnu. Alors, comment choisir l'inconnu? Alors, on a trois personnes. On a Anas, son frère et son père. Alors, on a trois personnes. Alors, on a l'âge de Anas et la moitié de l'âge de son frère. Alors, Anas, l'âge de Anas, هو النص ديال لاج ديال الاخ ديال الوغ سيبوزون خدينا لاج ديال لو فرير هو اكس الوغ شنو غيكون لاج ديال انس هو اكس سير 2 المواتي ديالو كملنا باقي ما كملناش راه ماشي حتى قلنا اكس هو لاج ديال لو فرير الوغ راه حنا لقينا لانكون كملوا الوغ لاج انس فوالا لاج دو انس اي لا مواتي دو لاج de son frère et l'âge de son père est le triple de l'âge de son frère ou l'âge d'Elab le père ou le triple de l'âge du frère. Alors on a les relations. Alors l'âge d'Enes ou la mort d'Enes on doit alors avoir l'âge de son frère ou l'âge du père on doit alors avoir l'âge du frère. Alors le père l'âge d'Elab ou le triple de le frère. Alors ou x fois 3. Alors, quand on voit là, on a l'âge de le frère ou le majeur, ou x. On parle comme nous. Alors, supposons qu'on a autre inconnu. Voilà. Il a dit l'âge de NS ou le majeur, x. Alors, on sait que l'âge de NS est la moitié de l'âge de son frère. Yani NS, l'âge de NS, ou le nas de l'âge. Supposons qu'on a NS ou l'âge de lui-même. Alors, je n'aurais qu'on débat l'âge de le frère. Il est qu'un NS. L'amour de l'âge de l'âge de l'âge. Alors, l'âge. Je n'aurais qu'on l'âge de l'âge. Je me parle à NS. Il est qu'un des moitié. Je n'aurais qu'on le double de l'âge. Alors, supposons l'âge de NS et X. Alors, l'âge de son frère est 2X. Et l'âge du père est le triple de l'âge de le frère. Alors, l'amour de l'âge est triple de l'âge de le frère. Les voies 2x. Alors, il y a 3 fois 2x. Alors, on a deux méthodes. On a deux solutions. On a manqué trois solutions. On a tabou l'âge de le père ou x. Alors, il y a le tiers de l'âge. Il y a le 3. وهذا هو واحد على ثلاثة واحد على جوج ديال هذا. ألوغ كل ما غيرنا لانكوني كل ما صعبت شوية ليكواسيون. ألوغ
غير ناخذ هذه ليكواسيون هذه راه تبنى مزيان هذه سهله علاش لان ما فيهاش لي فراكسيون يعني ما غنحتاجش نوحد المقام الى اخره الو باش نبداو انس الو سوا اكس لارج سوا اكس لارج دو انس اذا غيكون اكس هو لارج ديال Alors, soit x large de ns. Alors, large de 100, je m'excuse, de 100 frères et 2x. L'anneau double dialo. Hada, le moitié de le frère double dialo. Et 3 fois 2x et l'âge du père. Et l'âge du père. Alors, on va faire le mesure, comme sur le marché de Tania, où il y a la mise en équation. Il y a un haddo, le mohadala, la mise, il y a un haddo, le problème, et le mohadala, la mise en équation. Alors, on a l'âge de ns, les y x, plus l'âge de son frère, les y 2x, plus l'âge du père, les y 3 fois 2x, c'est-à-dire 6x, égale leur somme égale à 63 ans. Égale à 63 ans. Voilà, on n'est qu'une mise en équation, comme sur l'étape delta, il y a résoudre l'équation. Résoudre, il y a une halle mu'adala. Résoudre cette équation. Alors, on a x plus 2x plus 6x égale à 63. Équivalent. Alors, je vais vous dire, on a un halle mu'adala. On a x plus 2x, il y a 3x plus 6x, il y a 9x. Alors, l'équivalent à 9x égale à 63. Alors, x égale, head 9, en dehors de la fin, égale à 63 divisé par 9, il y a 7. Voilà. D'abord, on va x, il y a 7. X, il y a x, ou l'âge, il y a ns. On va dire, on va faire un chiot. Mahala, delta. Voilà, on va d'abord, mahala, raba. Il y a la vérification. يعني التحقق يعني نشوف واش فعلا هذوك اللي جمعنا هذوك لي زاج غنلقاو 63 الوغ لا فيريفيكاسيون عندنا لاج ديال انس اللي لقينا هو اكس اللي هو 7 غنزيدو لاج ديال سون فرير اللي هو 2 فوا 7 وغنزيدو لاج ديال سون بير اللي هو 3 فوا 2 فوا 7 ايغال 7 بليس 7 fois 2, il y a 14. Ou 3 fois 2, 6 fois 7, il y a 42. Alors 7 plus 14 égale à 31. Non, 7 plus 14. 7 plus 14 égale à 21. 21 plus 42 égale à 63. Alors, on a l'impression que nous avons fait عندنا x plus 2x plus 6x بحال عوضنا في المعادلة لقينا 63 يعني هاد لا سوليسيون ديالنا اللي هو 7 لا سوليسيون اللي هي صحيحة فين غنمشيو دابا للمرحلة الأخيرة وهي شنو غنديرو في الانتربريتاسيون غنديرو لا سوليسيون يعني غنجاوبو على الحل ديال السؤال اللي عطانا ألوغ لاج دو انس حتى كيف حدد لي لاج شكا لاج دو انس اي 7 لاج دو سون فرير اي 7 فوا 2
14, c'est une limite de 7 ans, 14 ans, et l'âge de son père, et Shahrina est 42 ans. 42 ans. C'est clair? Maintenant, on passe à l'exercice numéro 2. A, soit x, y de nombres rationnels tels que x égale à moins 17 sur 9, y égale à moins 37 sur 3, 13. Comparer x, y, puis en déduire une comparaison de x plus 20 et y plus 20. On passe maintenant à la comparaison. Alors, on a x égale à moins 17 sur 9 et y égale à moins 37 sur 13. Ils ont demandé de comparer x et y. Il y a x qui est égal à 17 et y qui est égal à 13. Alors, je vais vous dire x moins y égale, يعني غندير x ناقص y غنعوض ناقص 17 على 9 موان 17 سيغ 9 موان ديال لا كومباريزون لوتر فراكسيون موان 37 سيغ 13. الوغ باش نكومباري جوج ديال لي نومب راسيونيل خصني ندير لا ديفيرونس بيناتهم. نشوف لا ديفيرونس بيناتهم، كنشوف لو سين ديالو في الاخر واش موجب ولا سالب. الوغ عندنا لو برومي نومبر اللي هو موان 17 سيغ 9 موان لو دوزيام نومبر اللي هو موان 37 سيغ 13. راه كاين اللي كيمشي هادي كيتحب هي هادي، لا هادي ديال لا ديفيرونس. خلي العدد الاول عادي والعدد الثاني عادي. الوغ ايكال ملي كيكون عندنا لاسون ديال دو نومبر راسيونيل خصنا نوحدو المقام. الوغ شنو المقام الموحد؟ هو 9 fois 13. 9 fois 3, t'as 27. Et 9 fois 1, il y a 9. On dit 2, t'en as 11. Alors, le maqam 1, il y a 13. Ou 13. 13, il y a 13 fois 1000, il y a 9. Ou 13 fois 7, 13 fois 3, 27. Il y a 117. Alors, drop head 13. Alors, 17, 13. الوغ انا نمشي ندير لي زوبيراسيون باش نقطع الفيديو باش ما نطولش عليكم. الوغ من بعد ما درت لي زوبيراسيون، الوغ موان 17 تملتيبليات في 13 ها هي 17 13 عطينا 221، وعندنا بوزيتيف نيجاتيف بوزيتيف عطينا يبقى توجور نيجاتيف، وعندنا موان موان اللي غتولي بليس، وعندنا 37 فوا 9 عطينا 333. Sur 117. Alors, maintenant, on va laisser le maqam. Voilà. On va faire ça. Alors, on a la somme des deux nombres qui ont des signes différents. C'est positif et négatif. On va faire ça. C'est plus. On va faire la différence. 3 moins 1, il y a 2. 3 moins 1, il y a 2. 3 moins 2, il y a 1. Et 3 moins 2, il y a 1. Alors, t'en as 112, 112 sur 113. Alors, on a la différence entre les deux nombres. Quand je vois le résultat final, je suis positif ou négatif. Alors, le résultat final, c'est supérieur à 0, positif. Je vais mettre d'où x moins y supérieur à 0. Alors, on a la différence entre les deux nombres rationnels. Quand je trouve la différence, il y a les opérations qui ont été le nombre 1, mais je juge. Je ne sais pas si je suis le seul. Alors, on a été le nombre 1, on a été le nombre 1, on a été le nombre 1, on a été inférieur à 0. Quand plus ou 100, on a été supérieur à 0. Quand le symbole supérieur est, on a été le nombre 1, on a été x, x moins y supérieur à 0. Donc, ou bien alors x head le symbole head rendu x supérieur à y.
m'excuse. Puis, on déduit une comparaison de x plus 20 et y plus 20. هنا قال لك هل تستنتج واحد الكومباريزون حتى هنا ما كان ندير نفس الطريقه يعني نشدو هاد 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 ليكسبريسيون هذا ونقصوا هاد ليكسبريسيون ولكن حنا عندنا ديجا اكس كبر من واي الوغ اون ا اكس سوبيريور ا واي غنطلقوا هنا حيت عندنا لا كومباريزون مع لي زوبيراسيون مع لاديسيون الا زدت نفس العدد في الطرفين ما كيتغير والو دونك اكس بلس 20 وفي لوتر كوتي اكس واي بلس 20 الوغ هنا ما غيرت والو زدت نفس العدد في الطرفين معاد هذا اكس كان كبر من واي الا زدتهم نفس العدد راه ديما غيبقى هذا كبر من هذا يعني مثلا شي واحد مثلا عنده مثلا واحد لاصون بواحد 50 درهم هذا عنده 50 درهم وهذا مثلا عنده 40 درهم اذا اللي عند اكس كبر من عند واي الوغ لازمتهم 20 درهم بجوج هذا غيولي عنده 50 درهم و20 درهم اللي هي 70 درهم وهذا 40 درهم و20 درهم اللي هي 60 درهم يعني ديما غيكون خسر منه الوغ حنا دابا ديما غيبقى هذا اكبر من هذا الوغ x بليس 20 سوبيريور ا y بليس 20 لا بارتي نيميرو 2 سوا ا اي بي دو نومبر راسيونيل تيل كو ا انفيريور او ايغال ا موان 3 اي بي سوبيريور او ايغال ا 11 montrer que 2a plus 1 est inférieur ou égal à moins 5 et que moins 3b moins 7 est inférieur ou égal à moins 40. On passe à la solution. Alors montrons que 2a plus 1, je prends 2a. Oui, 2a plus 1 est inférieur ou égal à moins 5. Inférieur ou égal à moins 5. Alors, on a A, le IA, ça va être 3. Ou d'abord, on a dit que le juge A, ça va être 5. Alors, on a dit que A. Alors, on a A inférieur ou égal à moins 3. Il a dit que A. Alors, qui va se rendre dans le head? Alors, on va se rendre dans le head. Je vais la partie d'abord. نسوي عليها هاد لابارتي هاد لابارتي 2a بلس 1 وهنا عندنا غير a شوفوا معايا كيفاش كنقراو لي زوبيراسيون واش كنقراو بلس 1 2a ولا a ولا 1 بلس 2a كنقراو 2a بلس a يعني ننطلقوا من الكون هو الاول 2a بلس 1 لوبيراسيون الاول اللي كنطقوا العمليه هي 2a الوغ اول حاجه غنمشي ونضرب هاد a في جوج 2a inférieur ou égal. Alors, هذا الكوتي ولا هذا الممبر دو غوش هذا ضربته في جوج. شنو غندير الممبر دو دروات حتى هو خصو يضرب في جوج. حيت الا ما ضربته في جوج غتقدر تغير هذا والله اعلم. ها كتقول لي مثلا جوج جوج صغر من 3 واش الا قلت جوج في جوج غتبقى صغر من 3 راه تولي هذه 4. الوغ فاش كنضرب هذا الممبر دو غوش كنضرب الممبر دو دروات. Alors 2a inférieur ou égal à moins 3 fois 2. Il y a une bijou, on va se draper. Draper 2. L'air de 2a inférieur ou égal à moins 6. C'est ça, c'est ça. Vas-y. D'abord, on a 2a. Voilà qui va se dérouler à 1 ou 1. Quelle chose est-ce? Alors 2a plus 1. Et on va se dérouler à 1. راه اللي كيدار في المومبر دو غوش اللي كندير في ليسر خصني ندير حتى في اليمين الوغ موان 6 بلس 1 اللي غتعطينا 2a بلس 1 انفيريور او ايكالا موان 5 و جو كخوا هادي اللي طلب منا سي كليغ نمشيو للثانية مونطرون كو 3b موان 7 inférieur ou égal à moins 40 بنفس الطريقة هما عطاونا غير بي الوغ غنطلقو من هذيك الوغ اون ا بي سوبيريور او ايغال ا 11 ولكن هنا راه عندنا انفيريور ردوا البال شنو قلت قبيله اين اوبيراسيون غنبداو موان 3 بي موان 7 غنبداو موان 3 بي الوغ عندنا بي سوبيريور او ايغال ا 11 هذيك بي غنضربها في ناقص 3
moins 3b. احتاج 11 غضب ناقص 3. أعطيكم مثال، عندك جوج صغر من 3، إذا ضربت هذه في ناقص 1 غتولي ناقص 2، وإذا ضربت هذه في ناقص 1 غتولي ناقص 3. واش في نظركم ناقص 2 صغر من ناقص 3؟ أبدا، غتولي ناقص 2 كبر من ناقص 3. ألوغ الكومباريزون ولا ملتيبليكاسيون، إلا مشيت ملتيبليت لي مومبغ بجوجهم في الكومباريزون، إلا ملتيبليت هذا وهذا في أن نومبغ نيجاتيف كنقلب هاد لينيكاليتي، إلا كانت انفيغيور كتولي كانت سيبيريور كتولي انفيغيور. ألوغ أون انفيغيور أو إيكال، كان عندنا سيبيريور أو إيكال، غتولي انفيغيور أو إيكال. سي كلير؟ ألوغ موان 3 بي، ألوغ موان 3 بي inférieur ou égal à moins 33. Mais le bête, un nous avons 7. Alors, moins 3b, moins 7, il n'y a rien de cost. Quand on dit que alors, moins 3, 33, moins 7, là, tu as moins 3b, moins 7, inférieur ou égal à moins 40. وهي اللي طلبونا. ودابا غندوزو ليكزارسيس اللي فيه لونكادرومو الطير. ودابا ان شاء الله نمشيو للتمرين رقم 3 اللي عليه حتى هو 5 ديال النقاط. الوغ سوا اكس ايغريك دو نومبر راسيونيل تيل كو اكس كومبري اونتر موانز ان سير 2 اي موانز ان سير 3 ايغريك كومبري اونتر 5 سير 7 اي 4 سير 3. Encadré, 2x, y moins 5, 2x plus 3y, et x moins y. Alors on commence. Alors premièrement, on va encadrer 2x. Alors on a x compris entre moins 1 sur 2 et moins 1 sur 3. Alors on a x compris entre moins 1 sur 2 et moins 1 sur 3. Alors, nous allons atteindre le juge x. Nous allons atteindre le min x. Les données, nous avons x. Alors, x est sur la ligne nars 1 le juge ou nars 1 le 3. Alors, nous avons x, nous allons atteindre le juge. Alors, nous allons voir le facteur qui rendra x. Est-ce que c'est ou le salib? Alors, nous allons atteindre le juge. Alors, on a x compris entre moins 1 sur 2 et moins 1 sur 3, et 2 supérieur strictement ou bien strictement supérieur à 0. Alors, les n offre la multiplication. Si on voit ce qu'on a, c'est le moujab ou le salib. Il a droit à l'adad moujab, mais il a droit à l'adad. Il a droit à l'adad salib, si on a droit à les membres. Le membre de gauche réveille le membre de droite, ou le membre de droite réveille le membre. Alors, d'abord, on multiplie l'adad x 2. Alors, il faut multiplier moins 1 sur 2 fois 2 et moins 1 sur 3 fois 2. Donc, on a 2x compris entre 2. On a 2 compris entre moins 1. On a moins 1 fois 2, lié moins 2 sur 3. Bien. Deuxième cas. On va encadrer y moins 5. Alors, on a y, ou bien compris entre 5 sur 7 et 4 sur 3. Alors, on a y compris entre 7 ou bien 5 sur 7 et 4 sur 3. Et on a l'addition, alors, ou bien la soustraction. Alors, y moins 5 compris entre, sur 7, moins 5, et 4 sur 3, moins 5. Alors, y moins 5 compris entre, dénominateur commun, 7, alors 5 fois 1, 5, moins et 5 fois 7, c'est 35. L'autre membre. Alors, on a dénominateur commun, les 3. 3 fois 1, 3.
4 fois 1, 4. Et on a moins 5 fois 3, 15. Alors, y moins 5, compris entre 5 moins 35, 6 moins 30, sur 7. Et on a 4 moins 15, 6 moins 11, sur 3. On passe maintenant au troisième cas. On va encadrer 2x plus 3y. On a déjà encadré 2x. Alors, on a 2x compris entre moins 1 et 2 sur 3. Et nous faisons le premier encadré juge x. Déjà encadré ça, il y a 2x compris entre moins 1 sur 2, moins 1 et 3 et 2 sur 3. Je n'aurais pas dit, il y aurait 3y. Alors, on a 2x, on a 2x compris entre moins 1 et 2 sur 3. Alors, il y a des boulettes à l'aide. Fais ma taillette. Ou ça, tout ça, là, mais le haut. Alors, je vais faire d'abord, je vais faire y. Il y a, c'est-à-dire 3y. Et on a y compris. Alors, il y a un encadré 2x, il y a un x. D'abord, il y a 3y. Alors, on a un y. Y, je vais faire ça, 5 à 7, 4 à 3. Alors, on a y compris entre 5 sur 7 et 4 sur 3. En même temps, c'est le facteur, les est 3. 3, c'est un nombre positif. Alors, 3y, il y a un nombre positif. عدد موجب اعتذر ما كان غير والو الوغ 5 سير 7 فوا 3 اي 4 سير 3 فوا 3 باش ماكسكيز encore fois الوغ 3y compris entre هنا عندنا لا ملتيبليكاسيون 5 فوا 3 15 سير 7 وهنا غنباغي على هاد 3 لاني غنختزل تبقى ليا 4 الوغ maintenant on a 2x compris entre moins 1 et 2 sur 3. Et on a 3y compris entre 15 sur 7 et 4. Alors, je vais dire, alors 2x plus 3y compris entre. Non. Alors, compris entre. On a x dans. ناقص واحد لسر ديالها اللي غنزيد عليه يغريك اللي هي 15 سير 7 و في جهة اليمنى عندي 2x اللي كانت هي 2 سير 3 2 سير 3 2 سير 3 و غنزيد عليها الممبر دو دروات دو 3y اللي هو 4 اللي غتعطينا 2x ما يمكنش نبسطها 2x بلس 3y ولا ولكن قدرنا نبسط الوغ واحد المقام الوغ اللي هو 7 موانز 1 فوا 7 هي 7 بلس 15 فوا 1 هي 15 في المومبر دو كوش دو دروات اون الدينوميناتور كومان اللي هو 3 2 فوا 1 هي 2 Et on a 3 fois 4, il y a 12. Alors, 2x plus 3y compris entre 7 plus 15 égale à 22 sur 7. Et on a 2 plus 12 égale à 14 sur 3. Alors, 2x plus 3y compris entre 22 sur 7 et 14 sur 3. Et maintenant, il nous reste uniquement x moins y. Alors déjà, on a x, on a moins y. Faites le cas, on a un zéro bouche. Alors, je vais dire, on sait que, on a un haoulou avec la soustraction, on a un addition. Alors, on sait que x moins y égale à x plus moins y. دائما تكون عندي داخل هنا بيناتهم الطرح الفرق خصني نرجعها لاديسيون الوغ اكس
moins y égale à x plus moins y. Alors, x, on a déjà. Alors, on a x compris entre. Alors, là, on a. X, il est là. Alors, on a x compris entre moins 1 sur 2 et moins 1 sur 3. Y, هذه راح تجوها انا تجو y ماشي موان y y y كومبري اونتر 5 سير 7 اي 4 سير 3 حنا اش بغينا موان y دونك او بيان دو موان y كومبري اونتر ردوا معايا البال. الو هنا عندنا نعطيكم واحد المثال بسيط. دابا عندنا جوج محصوره ما بين واحد وثلاثة، فاهمين؟ الو الا درنا لوبوزي ديال جوج يعني موان دو، واش في نظركم موان دو غتبقى محصوره ما بين موان زان اي موان تخوا؟ هنا واحد راه باينه صغر من جوج وجوج صغر من ثلاثة، وهنا واش ناقص واحد صغر من ناقص جوج؟ الو لا. الوغ ملي كندخلو لوبوزي على هاد المومبغ لي في الوسط كنشدو هادو، ملي كندير لوبوزي ديالهم كنقلبهم، اللي كان في اليمين كيولي في اليسار، واللي كان في اليسار كيولي في اليمين، باش تولي ناقص تلاتة صغر من ناقص جوج، وناقص جوج صغر من ناقص واحد، وميان موان دو كومبخي اونتخ موان تخوا اي موان دو اي موان زان، سي كلير؟ الوغ موان إيكغيك شنو كان عندنا في اليسار؟ تخوا كاتخ سير تخوا، غتولي هنا لوبوزي ديالها موان كاتخ سير تخوا، وهنا عندنا تانا في اليمين غيجي اليسار. واللي في اليسار غيمشي لليمين، وغندير دائما لوبوزي، درت لوبوزي في الوسط، راه أي حاجة كندير هنا في الوسط كنديرها في الطرفين، ألوغ كان عندنا 5 غتولي موان 5 زيغ 7، مزيان؟ باقي موصلناش، ألوغ إكس هي ديجا عندنا، موان إيكغيك حنا وصلنا ليها، ألوغ إكس بليس موان إيكغيك، ردوا معايا البال، راه باقي لحد الآن في إكس. بليس موان إيكغ باقي ما أطرش ليهم إكس موان إيكغ. ألوغ إكس كان في ليسار ديالها ناقص واحد على جوج، وغنزيد ليها ليسار ديال موان إيكغ اللي هي ناقص ربعة على تلاتة، سي كلاغ. وفي ليمن ديال إكس كان عندنا موان زان سي تروا، اللي غنزيد عليه ليسار ديال إيكغ اللي هو ليمن ديال إيكغ اللي هو موان سانك سيغ سات. هادي دابا غنرجعها ليطا ديالها x moins y، وهذوك غنمشي لواحد المقام. الوغ 2 فوا 3 اللي هي 6 موانز 1 فوا 3 موان 3، وهنا عندنا بليس اي موان هي موان 4 فوا 2 هي 8 في اليمين، عندي 7 فوا 3 اللي هي 21 موانز 1 فوا 7 اللي هي موان 7 اون موان باسكو اون موان اي بليس، اي 5 فوا 3 هي 15. الوغ x moins y compris entre moins 3 moins 8 c'est moins 11 sur 6, et on a le membre de droite, on a dénominateur est toujours 21, on a moins 7 moins 25 moins 15 je crois c'est moins 22, oui c'est moins 20. Alors on a terminé l'exercice. Et maintenant mettez vos mains, حاول انك تكتب لي في التعليق، ولا تاخذ النيميرو ديالي من لي زوتر فيديو، ولا في هاد ولا في ديسكريبسيون، وتقول لي هاد التمرين ما فهمتوش، وتواصل معايا في الواتساب باش نعطيكم اوتر اكزامبل.